I have to divide it by 2. عندي 156 اسم 2 بيعطيني 87. في ريميندر افيش ريميندر، فاذا في حال افيش ريميندر بكتب 0. برجع بقسم هذا الرقم مرة ثانية على 2 بيعطيني 39. كمان في ريميندر افيش ريميندر، طيب 0 again بحط الريميندر هون. 39 divide by 2 again بقسمها على 2 تعطيني 19 والريميندر 1. عندي ريميندر فأنا كتبت الريميندر هون اللي هو 1. برجع بعيد العملية اللي هي 19 divide by 2 تعطيني 9 والريميندر كمان 1 فكتبت 1 هون. بكمل هيك لآخر شيء 2 9 divided by 2 is 4 remainder 1. 4 divided by 2 is 2 remainder 0, and 2 divided by 2 is 1 remainder 0 again. Last one is 1 divided by 2 بيعطيني الصفر والريميندر 1. بس أصل لهالخانة تكون هي صفر اللي هي تحت الرقم تحت جواب القسمة، بس يكون صفر بوقف وبكتب هذا الرقم من تحت لفوق. يعني يصير عندي بكتبه من تحت لفوق. يعني أول شيء عندي 1 بيرجع 0 0 1 1 1 بيرجع عندي 0 0. اللي هذا الرقم اللي هو هيطلع معنا base 2 it's equivalent to 156 base 10. That's the idea. The idea how to convert from decimal to binary is dividing by 2, and I put the remainders in the right side here, and I write them from bottom to the top. من تحت من هنا من عند الواحد لعند الصفر من bottom for the top, and this will be the binary number. It's equal to 156. Now, in case I have decimals, I have fractions and I have points. يعني بالكيس عندي بهالحالة شو بعمل إذا كان عندي point أو فاصلة؟ يعني مثلا هذا الرقم 0.625 كيف بحوله لباينري؟ فأنا multiply again by 2. Multiply this number, I write it here by 2. 0.625 ضرب 2 بيعطيني 1. بكتب ال1 تحت، كل شيء قبل الفاصلة بكتبه تحت واللي بعد الفاصلة بكتبه فوق. 1.25. برجع 0.25 اللي كتبتها فوق بضربها ب2 تعطيني 0.5. 0.5 هيك بقراها. برجع 0.5 بضربها ب2 مرة ثانية بتعطيني 0 أو 1.0. 1 بس. يعني 0.5 times 2 give us 0.5 times 2 give us 1.0. I got 0 here. This is the last one. I got 0. I stop. So 0.625 base 10 it's equal to 0.101 base 2. Here base 10 and here base 2. Those are equivalent. Now, what if I have a number formed by integers and decimals? Let's say I have this one 15.25. أول شغلة أنا بقسمه لمجموعتين. أول مجموعة اللي هي الانتجر 15 والمجموعة الثانية اللي هي 0.25 لحالها، كل واحدة لوحدها. برجع بعمل الطريقة تاعت ال 15 اللي هي integer by dividing. 15 divided by 2 give us 7 and remainder 1. Now this 7 divided by 2 give us 3 and the remainder 1 again. Now this 3 divided by 2 give us 1 and the remainder 1. Now 1 divided by 2 give us 0 and the remainder is 1. I have 0 here in this place. I stop. Now I move to the decimal which is 0.25. هسه أنا بنظر على الفواصل اللي هي 0.25. كمان برجع 0.25 بكتبها فوق، الاثنين بكتبها تحت، اللي هي يعني أنا بدي أعمل multiply 0.25 by 2 بضربها ب 2
تعطيني 0.0.5. كتبت الصفر تحت والخمس، يعني 0.2025 times 2 give us 0.5. هاي الصفر اللي أول صفر أنا كتبته تحت، وال.5 كتبته فوق. now برجع بعمل 0.5 هذه times 2 تعطيني 1 only 1، يعني 0.5 times 2 give us 1.0. بكتب ال1 here وال.0 here. I got 0 here so I stop. So the number 15.25 base 10 15.25 البيس تبعها 10 equivalent to 1.01 base 2. Again, when I want to write this one, the integer number, I write it from bottom من هاي الواحد لهاي الواحد، من تحت لفوق، from bottom to the top. This is about the binary. This is everything about the binary and how to convert it to decimal. This is we covered the two titles here, and now the next lecture will be talking about the octal and the hexadecimal. If you got how to convert from binary to decimal, those two will be easier for you. إذا أنت فهمت هاي الطريقة كيف بحول من binary إلى decimal، من binary إلى decimal إذا كان الرقم integer by dividing، إذا كان في فواصل باسمه لاسمين، اسم اللي هو الانتجرز واسم اللي هو الفواصل، العدد الصحيح والفواصل. العدد الصحيح by dividing، الفواصل by multiplying by base 2 or by 2. العكس كيف بحول من decimals لباينري by writing in this way. أنا بحطها بالجدول اللي عملته هون 1 2 4 8 16 32، فأنا وبرجع بوزعهم. عندي أول نعطي example ثاني، let's say I have 0 1 0 0 0 1 1 0 1، وأنا بدي أوزعه على هذا الجدول. بدي أوزعه على هذا الجدول، فعندي أول شيء 1 0 0 0 1 1 0 1. so خلينا نشوف. أول شيء عندي 1 ضارب 1 2 8، 0 ضارب 6 4 64، وأجين 0 ضارب 30 32، وهون 0 ضرب 16، هون 1 ضرب 8، وهون 1 ضرب 4، وهون 0 ضرب 2، وهون 1 ضرب 1 اللي هي هاي 128 كتبتها هون، 64 كتبتها هون، وبعدين برجع بجمعهم. يعني عندي 128 اللي هي هاي زائد 8 زائد 4 128 و8 136 و4 140 و1 141. يعني this number is equivalent to 141 base 10. This is base 2 and this is base 10. That's everything you have to know it. Thank you.